Bonjour tout le monde, j'espère que vous allez bien et bienvenue dans une nouvelle vidéo de Français pour tous. Aujourd'hui, et comme vous voyez dans le titre, on verra une vue générale sur la boîte à merveilles. عندي واحد الرؤية عامة ولا رؤية شاملة على la boîte à merveilles. منين كنقولوا رؤية عامة أو رؤية شاملة أو تلخيص شامل يعني راه كنهضروا على كاع داكشي اللي كيخص la boîte à merveilles. أول سؤال كيتطرح علينا في الامتحان كيكون كيخص بيان سور تكست اون جينيرال يعني لا سورس ديالو يعني منين جبنا داك لو تكست شكون هو الكاتب ديالو امتى كانت لا بوبليكاسيون امتى كتبوا شنو هو لو جونغ ديالو شنو هي لا توناليتي ديالو يعني اون جينيرال كنهضروا على لوفر قبل ما كندخلوا في لي كيسيون دو كومبريهنسيون اولا قبل ما كندخلوا نهضروا على لي زيفينمون ديال هذيك ليستوار دونك نفس الشيء غادي نديروا في هاد لا فيديو. اول حاجه غادي نهضروا على لا بواط ا ميرفي en général يعني la couverture, le titre, l'auteur, le genre et ainsi de suite. Et après on passe aux événements. غادي ندوزو من بعد الاحداث ديال القصه كامله, الاحداث المهمه اللي عندنا في ليستوار. اول حاجه غنبداو بها بيان سور حتى عندنا في الامتحان كيعطيونا واحد لو بوتي طابلو وراني ديجا قلتها لكم في التصحيح ديال الامتحان اللي كنت درت معكم من قبل. كيعطيونا واحد لو طابلو كيكتبوا لنا فيه شنو هو لو تيتر ديال لوفر, شكون هو لوتور, لا دات دو ليكريتور, لا دات دو لاباريسيون ديالو اي انسي دو سويت. دونك داكشي اللي غادي نشوفوا دابا حنا هنا حاولوا انكم تحفظوه حيت بيان سور غادي ينفعكم. غنحاولوا نديروا التلخيص ديال لا بواط ا ميرفي وديال انتيغون وديال لو ديرنيي جور دان كونداني. ونبداو دابا بلو جونغ. ملي كنهضروا على لو جونغ راه كاين ديفيرونس, راه كاين اللي ما كيفرقش ما بين لو تيب وما بين لو جونغ. منين كنقول لو جونغ دان تكست يعني هذاك لو تكست اسكو سي ان رومان, اسكو سي ان بويم, est-ce que c'est un article de journal et ainsi de suite. هذا le genre. Le type, منين كنقول le type d'un texte يعني كنقول هذاك le texte واش descriptif يعني كيوصف لي شي حاجه او لا ناراتيف يعني كيسرد كيعاود ليا شي حاجه. هذا هو الفرق ما بين لو تيب وما بين لو جونغ. الا قالوا لنا لو جونغ دونك راه باين plutôt la boîte à merveilles. Le genre ديالها c'est un roman autobiographique. منين كنقول un roman autobiographique c'est un récit qui est écrit à la première personne du singulier. كتلاحظوا ان في la boîte à merveilles كامله كيهضر le narrateur بجو كنجبروا غير la première personne du singulier يعني c'est un récit qui est écrit à la première personne du singulier. C'est un récit de vie, ça veut dire l'auteur il raconte sa propre vie يعني داك الكاتب كيعاود لينا على الحياة ديالو. في la boîte à merveilles كيعاود لينا على l'enfance ديالو, على الطفولة ديالو منين كانت عنده 6 سنين شنو وقع له في هذاك العام. دونك هذا هو المعنى ديال roman autobiographique. L'auteur او l'écrivain شكون هو اللي كتب لينا لا بواط ا ميرفي؟ احمد الصفريوي. سمحوا لي هنايا ما كتبتش اس او ماجيسكول, راه منين كيخصكم تكتبوا تكون عندكم ما يكونش عندكم مشكل في لي فوت دورتوغراف. لي برونون plutôt les prénoms, les noms en général les noms propres كيتكتبوا au majuscule au début. يعني هنا كيخصني احمد نكتبها ب ا ماجيسكول والصفريوي حتى هي نكتبها ب اس ماجيسكول. هنا درت اونتر بارونتيز لا دات دو نيسونس وديال لا مور ديال احمد الصفريوي. كيمكن انهم بيان سور يسولونا عليهم. الوغ هو تزاد في 1915 1915 et il est mort en 2004 مات في 2004. لو سيكل ديال ليستوار يعني ديال القصه كان في لو 20e siècle القرن العشرين. لا دات دو ليكريتور كاينين ثلاثه, كاين لا دات دو ليكريتور اولا كيسولونا لا دات دو لا بوبليكاسيون اولا لا دات دو لا باريسيون. هادو كيخصنا نكونوا عارفينهم وعارفين الفرق ما بيناتهم. لا دات دو ليكريتور يعني التاريخ فوقاش تكتبات. الوغ تكتبات في 1952 1952. لا دات فوقاش ظهرات لا دات دو لا باريسيون الوغ ظهرت في 1954 عامين ما بين ليكريتور وما بين لا باريسيون. دونك لا دات دو ليكريتور 1952 لا دات دو لا باريسيون 1954. لي زوتر اوفر d'aحمد الصفريوي يعني الروايات اخرين اللي كتب احمد الصفريوي ممكن انهم يطلبوا منا نذكروا روايات اخرين ديال احمد الصفريوي. دونك هنايا جبت لكم ثلاثه واللي هي لو شابلي دومبر, لو جاردان دي سورتيلاج et la maison de servitude.
Et passons maintenant le narrateur. Alors, nous avons déjà dit que le roman autobiographique, c'est un récit écrit à la première personne du singulier. D'accord? Alors, avec la première personne, c'est celui qui raconte. Ou avec celui qui raconte, on l'appelle un narrateur. Le فرق ما بين auteur وما بين narrateur. Alors, auteur هو الكاتب ou le narrateur هو الراوي. Alors, qui est le narrateur? C'est Sidi Mohammed. L'auteur, Mohammed, ou bien Ahmed Sfrewi. Le narrateur, Sidi Mohammed. Et l'âge diallo, c'est un enfant de 6 ans. Et parfois, il est narrateur adulte. يعني منين غنهضروا على le narrateur اللي كاين عندنا في الرواية، عندنا narrateur enfant وعندنا narrateur adulte. راه كيكون parfois un narrateur enfant وكيكون narrateur adulte. يعني هذاك اللي كيكون كيهضر في le moment de l'écriture. نهضروا على le point de vue maintenant. Le point de vue ou la focalisation. عندنا en général 3 focalisations. شنو هما لي فوكاليزاسيون؟ يعني هي النقطة ديال الرؤية ديال هذاك الراوي. واش هو كيشوف القصة غير من الفوق يعني ما عارفش الأحداث كاملة أو لا عارف كل شيء على l'histoire على les événements. هنايا عندنا point de vue interne. alors شنو هي point de vue interne او la focalisation interne؟ هي منين كيكون عندنا هذاك لو ناراتور هو نيت بيرسوناج dans l'histoire وكيعرف كل شيء على l'histoire. دونك هذا كنسميوها point de vue interne, focalisation interne. دونك في القصة كاملة إلا سولوكم la focalisation راه c'est une focalisation interne. Le registre de langue. Déjà درت لكم واحد لا فيديو على les niveaux de langue ou les registres de langue. كاين le registre familier ou كاين le registre courant ou كاين le registre soutenu. Le registre familier c'est la manière de parler avec la famille, avec les amis, c'est la langue orale. يعني ولا le langage oral يعني منين كنكونوا كنهضروا مع العائلة ولا مع الأصدقاء شفويا. كنكتبوش به هذاك تنسميوه لو روجيستر فاميلي. لو روجيستر اللي استعمل لينا طريقه الكتابه اللي استعمل لينا احمد السفريوي في لا بواط ا ميرفي سي لا لونغ كورونت يعني الكلام العاميه. فوالا ما عرفتش باللغه العربيه اكزاكتومون كيفاش كنسميوها. نمشيو دابا لا توناليتي. بزاف ديال التلاميذ ما كيفهموش شنو هي لا توناليتي دونك ما كيجاوبوش على داك السؤال. عندنا لا توناليتي انا غنشرحها لكم بطريقه سهله. هي التاثير اللي كيخلي فيك الكاتب او اللي كتخلي فيك القصه. كاينين القصص انواع اولا بحال الافلام انواع. كاين القصه اللي كنقراها كتبكيني، كاين القصه اللي كنقراها كتضحكني، كاين القصه اللي كنقراها كتريحني اي انسي دو سويت. لا ميم شوز منين كنشوف شي فيلم كاين شي فيلم اللي كيكون كيبكي، كاين شي فيلم كيكون كوميدي كيضحك. هذه هي لا توناليتي. دونك شنو هي التاثير اللي كيخلي عندك اللي كيخلي فيك الكاتب او الراوي او القصه؟ عندنا هنا لا توناليتي ليريك. شنو هي لا توناليتي ليريك؟ كتكون مليئه بالاحاسيس. كنشوفوا بعض المرات كيكون عندنا احمد السفريوي اولا فاش لورسكيل في بارلي ان بيرسوناج دون ليستوار يعني كيكون كيهضر واحد لو بيرسوناج تما وكيكون كيعاود لنا واحد القصه كتكون مليئه بالاحاسيس بحال هذاك الفقره اللي كيكون كيهضر لنا فيها لو باربي كيكون كيهضر لنا فيها لو كوافور كيعاود على l'enfance على لي رو اي انسي دو سويت كيهضر بواحد الطريقه اللي هي مليئه بالاحاسيس. هذه هي لا توناليتي كنسميوها لا توناليتي ليريك. وكاينه واحد لا توناليتي رياليست. فوالا عندنا جوج لي توناليتي اللي كاينين في لا بواط ا ميرفي. عندنا لا توناليتي ليريك et c'est la tonalité qui domine وعندنا la tonalité réaliste. Le nombre de chapitres, شحال من chapitres عندنا في la boîte à merveille؟ عندنا 12 le nombre de saisons الفصول عندنا 3 ديال لي سيزون. عندنا l'hiver عندنا le printemps وعندنا l'été الشتاء والربيع والصيف. la durée de récit يعني المدة ديال القصة دامت 9 شهور 9 mois. ولي تيم اللي كاينين بيان سور في لا بواط ا ميرفي لو تيم دومينون اللي كاين هو لا سوليتود. هي الوحده اللي كيعاود عليها سيدي محمد. راه كاينه من دوبي الديبي دو ليستوار حتى لا فان. كاينه من الاول ديال القصه حتى الاخر ديال القصه وحنايا كنهضروا على لا سوليتود. بيان سور كاينين كيلكو تيم ولكن ماشي هما اللي مهمين في القصه ديالنا. Alors passons maintenant aux personnages principaux. عندنا le premier personnage principal
c'est notre narrateur, Sidi Mohammed. Alors c'est le personnage principal du roman et qui est caractérisé par sa solitude et son imagination. يعني هو كيتميز بالوحدانية ديالو وبالخيال ديالو. D'accord. La boîte à merveilles واللي هي السمية ديال l'œuvre ديالنا c'est son seul compagnon هو الرفيق الوحيد ديالو. Alors شنو فيها هاد الصندوق العجائب ديالو؟ Il contient des objets hétéroclites qu'il considère comme ses véritables amis. يعني فيها واحد الأشياء مختلفة واللي كيعتبرهم بحال الأصدقاء الحقيقيين ديالو. Alors هذا هو le premier personnage ديالنا ou le personnage principal. نهضروا دابا على sa mère qui s'appelle Lalla Zoubida. Alors le récit ou bien la boîte à merveilles, il présente Lalla Zoubida comme une jeune femme de 22 ans qui se comporte parfois comme une vieille femme اللي كتبان لينا بعض المرات بالتصرفات ديالها بحال شي مرا شارفه. D'accord. Et qu'elle affirme qu'elle fait partie de la descendante du prophète. هي اللي كانت كل مره كتذكر لينا في لوفغ ديالها انها من الشجره ديال النبي صلى الله عليه وسلم يعني شريفه. Elle a une forte croyance aux superstitions. Bon, نمشيو دابا le troisième personnage principal, c'est le père de Sidi Mohammed, il s'appelle Moulay Abdeslam. Alors Abdeslam, c'est le père de Sidi Mohammed et il a 40 ans. Alors il est dans les quarantaines et il est très aimé par son fils. Et c'est un tisserand. يعني Sidi Mohammed متعلق بزاف بالأب ديالو والخدمة ديالو c'est un tisserand. نمشيو دابا la troisième ou bien le quatrième personnage principal, c'est la voyante Chouafa. Alors في l'œuvre كنلقاو le narrateur يا إما كيقولها la voyante أو لا كيقولها Chouafa. Elle s'appelle Kenza. D'accord. Alors Chouafa, c'est la tante Kenza. C'est elle qui habite le rez-de-chaussée de la maison. Et elle apparaît dans le roman de la boîte à merveilles connu dans le quartier par son métier de voyante. Donc il y a كتبان لينا في لا بواط ا ميرفي واحد المراه اللي هي معروفه بالمهنه ديالها ديال شوافه. Elle exerce parfois la sorcellerie. يعني بعض المرات كدير حتى السحر. Après le cinquième personnage عندنا هو دريس العواد. اولا en général تيهضر لينا تما في لا بواط ا ميرفي سيدي محمد en général لا فامي ديال دريس العواد. ولا فامي دريس العواد هي عندنا فيها لو بير اللي هو دريس العواد رحمه اي لا في زينب. Donc دريس العواد c'est un fabricant de charrues. Voilà, il est le mari de Rahma et le père de Zineb. Zineb, c'est une fille qui a 7 ans et qui est détestée par Sidi Mohammed. Ça veut dire Sidi Mohammed dans la boîte à merveilles, il n'aime pas Zineb. Passons maintenant à la famille de Fatma al-Bziwiya. Donc, عندنا la Fatma al-Bziwiya et son mari Allal. Donc, son mari, il s'appelle Allal. Excusez-moi, ici, j'ai pas mentionné le prénom de son mari. Alors, Allal, c'est un jardinier. Voilà. Et il partage le deuxième étage avec la famille du narrateur. يعني هما ساكنين في نفس ليتاج اللي ساكنه فيها اللي ساكن فيها سيدي محمد لا مير لالا زبيده et son père Abdeslam. Et passons maintenant à Lalla Aïcha. Lalla Aïcha c'est une ancienne voisine de Lalla Zoubida. يعني واحد الجاره قديمه ديالها واللي مقدمها لينا لو ناراتور بيان سور اولا لو رومون لا بواط ا ميرفي حتى هي كوم ايتون اون شريفه يعني حتى هي شريفه. D'accord. C'est une épouse de Moulay Al-Arbi et Moulay Al-Arbi c'est un babouchi. Babouchi يعني هو اللي كيصاوب بيدو البلاغي. Le dernier personnage c'est le frère. Il est présenté par le narrateur comme un nègre يعني قدموا لينا سيدي محمد بحال واحد الراجل اللي هو ضعيف بزاف et barbu يعني عنده اللحيه tenant dans sa main un cognacier واللي دايما كيهز في اليد ديالو واحد لا باغيت دو كونياسي يعني داك العود اللي كيضربهم به. فوالا دونك هادو هما لي بيرسوناج برينسيبو اللي عندنا. كاينين دوطخ بيرسوناج بيان سور ولكن هنايا غنهضروا غير على لي بيرسوناج برينسيبو يعني كي غنقدم لكم لي زيفينمون برينسيبو ديال لا بواط ا ميرفي. باسون او زيفينمون لي سيزون. دونك في لا سيزون الاولى اللي هي ليفر الشتاء عندنا فيها 3 شابيتر.
Donc 3 chapitres كاملين كانوا في la saison ديال l'hiver. Alors le premier chapitre était consacré pour la présentation des personnages principaux. يعني كانت كيقدم لنا فيها le narrateur غير الشخصيات المهمة les personnages principaux bien sûr مع la description ديال دار الشوافة et de ses habitudes. كانت عندنا فيها الوصف ديال دار الشوافة كل بيرسوناج فين ساكن وكيفاش كانت عامله دار الشوافة et de ses habitudes يعني التقاليد والعادات ديال دار الشوافة. وكان عندنا بيان سور في لو بروميير شابيتر حتى لا ديسكريبسيون ديال لو با مور الحمام البلدي اللي ما كيبغيش يمشي ليه سيدي محمد. واخر ايفينمون كان عندنا في لو شابيتر 1 هي لا ديسبوت دو رحمه avec لالا زبيده. Passons maintenant au chapitre 2. Alors le deuxième chapitre كان واحد le seul événement qui domine ce chapitre اللي هو la visite du sanctuaire de Sidi Ali Bougaleb. Donc مشات لالا زبيده مع سيدي محمد ومع لالا عائشه la visite Ali Bougaleb. Voilà. Le troisième chapitre. Alors le troisième chapitre, la voisine de Lala Zoubida qui s'appelle Fatma Al-Bziouia a acheté une lampe à pétrole. شرات واحد البوله جديده ديال البترول. و le lendemain, واللي bien sûr عجبت لسيدي محمد, و le lendemain, la غد ليه Lala Zoubida aussi demande à المعلم عبد السلام de lui acheter une. Voilà. Et ce dernier succombe à son désir et la lui achète. ومن بعد هو لبى الطلب ديالها وشرى لها لا لامب. من بعد هذا ليفينمون هذا كانت عندنا لا ديسباريسيون دو زينب موزولي دي زيدريسيد يعني تلفات ضاعت زينب. رحمة organise un repas pour les pauvres à l'occasion du retour de Zineb. Donc هادو هما les événements principaux اللي كانوا عندنا في le troisième chapitre bien sûr في la saison d'hiver. Deuxième saison اللي هي le printemps كان فيها حتى هي non 4 chapitres. Alors chapitre 4 les ennuis de Lalla Aïcha. La nouvelle apportée par Moulay El-Arbi attriste les deux femmes. Donc, في هذا الشابيتر هذا سيدي محمد et sa mère Lalla Zoubida مشاو عند لالا عائشة وبيان سور كانت عندهم واحد لا موفيز نوفيل اللي جا قالها ليها سو ماري مولاي العربي واللي هي لا ترايزون ديال المتعلم ديالو. Il a été trahi par son associé. Chapitre 5. Alors, c'était l'annonce des préparatifs à la fête d'Ashura Sid. هنايا عاود لينا سيدي محمد على لا جورني ديالو في المسيد وملي قالوا له بيان سور اللي قال لهم الفقيه بلي غيوليو غيبداو التحضيرات ديال لا فيت عاشوراء. جوست ابري هاد ليفينمون هذا كان واحد ليفينمون كي فريمون ماركي لا بواط ا ميرفي واللي هي لا مور دان فوازان سيدي احمد بن طاهر. شابيتر 6 بداو لي بريباراتيف ديال لا فيت يعني بداو كيوجدوا لا فيت ديال عاشوراء. الوغ شنو كانوا كيوجدوا شنو هما لي بريباراتيف؟ اول حاجه بداو بها لو نيتواياج دون سيت اي لا فيرتي دو ناراتور ديتر نومي شيف دي فروتور l'achat des habits neufs à la قيصريه. دونك هادو هما الاحداث الزوينين اللي كان كيعيشهم سيدي محمد. دونك اول حاجه منين مشاو كينقيو المسيد او ثاني حاجه منين شرا حوايج جداد. فوالا منين مشى مع لا مامون ديالو القيصريه وشرا الحوايج جداد. فوالا شابيتر 7 maintenant. وفي شابيتر 7 كانت لا فيت ديال عاشوراء. 2 jours avant عاشوراء et les préparatifs commencent. دونك عاود لينا يومين قبل من عاشوراء شنو كان لو ريفي تو دو غارسون. دونك ناض بكري فاق بكري سيدي محمد. Voilà, coupe de cheveux et la douche nocturne. هنايا مشى عند لو باربيي وهاد لو تكست ديال الباربي ديال لو كوافور راه ديجا خدمته معكم في واحد التصحيح ديال ليكزامان. فوالا اي ابري مشاو للمسيد à très bonne heure pour les psalmodies. Voilà. Maintenant la saison d'été, les bijoux du malheur. يعني ou bien les bijoux qui portent le malheur à la famille. يعني المجوهرات اللي جابوا الحزن او النحس باغ اكزومبل اللي كنقولوا حنايا العائله. هنايا النهار فاش كانت خرجت لالا عائشه بلوتو لالا زبيده مع لالا عائشه ومولاي عبد السلام باش يمشيو يشريو باش يمشي يشري لها لي بغاسلي. وهنايا فين وقعت واحد لا كوريل دو بير دونت اون ا بيردو لا تراس جوست ابري افيك ان كورتيي. هنايا منين كان بيان سور مولاي عبد السلام دابز مع واحد الدلال.
Voilà, cauchemar marquant de l'enfant. Crie et pleure après que le mari de la Aïcha épouse une seconde femme, la fille du quoi. Chapitre 8. L'enfant a tombé malade. Donc, Mrad Sidi Mohammed, le narrateur. Alors, le père a perdu son maigre capital, يعني مشالو راس المال, le père, la résolution ou bien sa résolution de partir travailler comme moissonneur وقرر انه يمشي يخدم فلاح باش يمشي هو باش يرجع راس المال ديالو ويعاود يبدا الخدمه ديالو comme تيسرون. لي كونسيكونس النتائج ديال الغياب ديال الاب شنو كانت؟ اول حاجه لا سوليتود. هنا ما بقاتش لا سوليتود سولمون دو لا بار ديال سيدي محمد، ماشي هو بوحديتو اللي ولا وحيد، وانما حتى لا مامون ديالو. اي اون في دوبل دو لونفون. اي لو ديرنيي ايفينمون هنايا كانت لا فيزيت شي لاله عيشه. شابيتر 10. Le narrateur, sa mère, Lalla Aïcha, se rend chez le frère Sidi Al-Arafi. Donc, Sidi Al-Arafi, c'est un frère, qui est aveugle, qui ne peut pas. Voilà, les prémonitions du frère. La mère décide de retenir l'enfant à la maison. Visite d'un émissaire de la part du père, ou les régimes l'al-khbar dialou bien sûr. La visite de Lalla Aïcha qui réserve une surprise à son ami. وهنايا كانت عندنا آخر حاجة في الشابيتر هي الزيارة ديال لانسيان فوازين ديالها لالا عيشة، وغتقول لها واحد الخبر اللي هو الزوين. حنا غنعرفوا دابا شنو هي هاد لا سوربريز. Alors la visite du narrateur et sa mère à Lalla Aïcha. Salama leur raconte l'évolution de la relation entre Moulay Al-Arabi et sa nouvelle épouse. Donc عاودت لهم هنايا تطورات ديال الزواج ديال مولاي العربي وديال المراه ديالو الجديده. Ou le dernier chapitre عندنا فيها le retour du père. ملي كنقولوا le retour du père, ça veut dire le retour de la joie. Ou le dernier événement qui a marqué هذا le chapitre هذا, c'est l'annonce du divorce de مولاي العربي. Donc voilà, آخر حاجة غادي نشوفوا في هذه الفيديو اللي هي le schéma narratif de la boîte à merveilles. تسلسل الاحداث ديال لا بواط ا ميرفي. وغنبداو باول حاجه اللي هي لا سيتوياسيون انيسيال. الوغ يا اما كنقولوا لها لا سيتوياسيون انيسيال او لا سيتوياسيون ستابل او لا سيتوياسيون كالم. داكوغ. لا سيتوياسيون كالم يعني الحاله الهادئه، ما كيكونش عندنا حتى شي مشكل حتى شي بروبليم. الوغ فين هي لا سيتوياسيون انيسيال اللي عندنا في لا بواط ا ميرفي؟ Le narrateur personnage vit avec ses parents. يعني les premiers chapitres نقدروا نقولوا حتى les 4 premiers chapitres. Donc quand on a une vie calme, une vie heureuse, rien ne perturbe sa vie heureuse. Il est toujours plongé dans un monde merveilleux. Donc il n'y a pas de problème. L'élément perturbateur هو هذاك الحدث اللي كيخسر لينا داك le calme. C'est l'événement qui perturbe l'histoire. Alors ce qui trouble cette félicité, c'est la ruine du père. Alors شنو هي الحاجه اللي هي qui a perturbé l'histoire, c'est la ruine du père. يعني الوقيته اللي لو père خسر راس المال ديالو او اللي ضيع راس المال ديالو. Voilà, qui a perdu son capital, voilà. Il a perdu l'argent qu'il portait dans le souk des حيك. ضيع الفلوس ديالو في السوق فين مشى يشري لا زبيده. Les bracelets, voilà. Les péripéties. Alors les péripéties, bien sûr, هما الأحداث qui font avancer l'histoire. هما les événements qui font avancer l'histoire. Alors, le voyage du père à la campagne où il exerce le travail de moissonneur afin de pouvoir amasser l'argent nécessaire pour se rétablir dans son atelier. Donc هنايا فين قرر le père أنه يمشي يخدم في العروبية باش أنه يجمع الفلوس ويعاود l'atelier ديالو. هادو كانوا في les chapitres 9, 10 et 11. Le congé accordé au petit qui ne va pas à l'école coranique à cause de sa faiblesse. هنا سيدي محمد كان مرض، كان ضعيف بزاف، ما كانش كيمشي l'école. La tristesse de la mère qui se rend au mausolée et consulte les voyants. في الوقيته اللي كان غايب فيها مولاي عبد السلام كانت لاله زبيده كتمشي مع لاله عيشه للاولياء. Voilà. Le dénouement. Alors le dénouement, on va la solution. D'accord? C'est le retour du père. Alors le retour du père, le père, le retour aussi de la joie. وهنايا كانت عندنا في le chapitre 12. Bien sûr, le dernier chapitre où il fait la situation finale, le retour de l'équilibre, le retour du bonheur, la réouverture par le petit de sa boîte à merveille. هكا غادي نكونوا عرفنا كل شيء على la boîte à merveille.
على les événements ديال l'histoire, على les personnages principaux. Et je vous souhaite bon courage.